اللہ پاکیں بخشندہ مہربانیں نام ءَ۔ واجہ القصہ۔ واجہ بی روچے روزگارے انچو آ شپکیں قصہ چتو من جتگا کہ او چے گوشوں گانڈو و ہشتر نہ؟ اے ہنچو واجہ یا گوکے و یا ہرے ہنچیں واجہ جنگل گیابانے واجہ ہمسایگ بیاں۔ ہمسایگ بیاں تو نی گوک ءَ اے ملک ءَ کہ گوک بی، اے ملک نی ہمشیں قحط سالی بی، او ہور نبی، آپ نبی، او سرسبزی نبی۔ نی گوک یک جای حال اش کن کہ فلان منطقہ ہوریں و آپیں و بگر بداریں جنگلیں مزنیں اودا، بلے آپ مچیں، بلے گورکاں اودا بازیں۔ گورک ءَ و ہپتار ءَ و حیوان ہم سک بازیں درندہ ایں۔ نی گوک قرار کنت کہ من رو ہما جنگل ءَ کہ وتی منا سرسبزیں ہور بیتا، آپ بیتا، بہاریں و آپ درو چیز ہستیں۔ نی گوک لوٹی برو، ہر گوشی منا بر گوں۔ ہر بیماریں، لاگریں، گوشی منا بر گوں۔ گوشی نا، من ترا نبروں۔ تو ہری ئے، ترا ہچ بھروسہ نی ہو۔ من ترا گوں وت ببروں گوں، تو من زانوں، تو ہما دمانا لاپ کہ سیر کہ بی، سرے۔ او سرے درستیں گورکاں حال دے، گورکاں ما۔ نی گورکاں گوں چتو جنگ کنیں، گورکاں گوں شیرا گوں ہپتارا کئے نی مڑی گوں شاں۔ او من یک نپری اوں شاں دیم کجا داروں؟ ہر گوشی نہ من بر گوں، من بزگ اوں، من گوں تو قول قرار کنوں کہ من نہ سروں۔ گوشی بچا ہر، اگہ من ترا بو، اگہ تو سرت، من و روں رندا بلی گرک ترا درم بدرم۔ گوشی نہ، من نہ سروں، گوں تو قول قرار کنوں۔ او من قول قرار کنوں، من اگہ سرت، منا گرکانی تحویل بدے، وت برو، اصلاً پشتا چک مجن مچار۔ گوشی بچا ہر، منی گپا تو چے کنگئے؟ رندا تو گوشئے نہ من بزگوں، منا بچین، من ترا نہ بچینوں۔ گڑا گوشی شریں۔ واجہ قول قرار بیت، واجہ گوک و ہرا قول قرار کت و ہر مریض و ہچگی نیت، لاگر ہنچو کہ ہڈ دراتکگ اتاں۔ گوک ہر، ہرا پزورے، گوکا وت منے جای برزگے دیما ہری بو وتی منا ہل دیانی کو، ہل دیانی کو، برت چین جای رودی سرا و گوک وشو چیرا۔ نی آئی وترا ہپیزاں، ہپیزاں کنزینا کو، گوکا وتی بڈ سرا می ہری لاگریں ہشکیں مردنی واجہ بڈئی کو ہمدا چی۔ گوکا بالاخرہ بو ہمودا ہما آبادی آئی ہر ہنچا مرگی آ۔ برتی ہمودا۔ برتی اودا سرسبز ء آباد ء ہور بیتگ ات، کاہ ات، ہر پیم ء آپ ء۔ اے ہرا واجہ وارت، ہپتگے دو ہپتگ دو ماہ وارت، انچو لاپ سیر بی نہ، انچو زنڈیں کہ دارگ ہم نہ بی۔ او، نی انچیں سرگاں داں۔ گوک گوشی بچا ہر، تو گوں من قرارداد کتہ۔ گوشی من نبی، تو زانے منی ذات ہمے وڑیں۔ گوکا گوشی منی لنٹ ہارش دیاں۔ من اگاں مسروں لنٹاں ہارش دیاں۔ او من بادیں گوشی تو بسرے من زانوں بلا نسبت پشت انتی ویلی بی گڑا ڈارتاں تو کنے۔ او گوشی من منا او من چونکہ گوں تو قول قرار کتا، قول قرار کتا، تو برو۔ گرک بیاں من گرکاں انچیں لگت جنوں، لاپان دروں۔ گرکاں کلوں من نزدیک بیاں، بل تئی گوکا گوں من قرار کتا۔ تو برو، گوشی فقط تو ہمینچکا مسر، تو گوں من قول قرار کتا، ہمینچکا مسر، من اے پیچا پتر روں، رند ہر چی کنے بکن۔ او، ہر گوشی شریں۔ گوک واجہ ہنچو انگہ پیچا ترتا نہ ترتا ہر لگے سرگا نہ۔ سرتی ویلی کو ڈیرت، ڈارت کت، سرتی بلا نہ سو ویلی کو پشنگ ہوائی۔ واجہ انگو سرتی انگو پشنگی ویل کو نہ، پشنگ واجہ تیری جا انگو۔ پشنگ ہوائی ویل کو، ڈیرت ڈارت کو۔ واجہ گوک انگا پیچا پر نہ ترتا، واجہ گورک اتکاں، گورکنو، ہپتارنو، شیرنو۔ او وڑ وڑیں، وڑ وڑیں حیوان واجہ درندیں اتکاں، روباہیں، دارگ نبی، تولگیں۔ او نی دو سے سرک کہ جتا، سہ چار ڈیڈ ڈارتی کتا۔ نی واجہ چمی چونی لونجکان نے اینگو ہم چاری، پشتا ترینی چو اینگو چاری گورکیں۔ آنگو دیما تن چاری شیریں۔ اینگو ترینی چاری گو ہپتاریں۔ آنگو چاری گوشی پلنگیں۔ نی واجہ یکی نی ہرچی وترا اے دیم آ دیم تاب دن، چاری نہ نبی، اے منا کشاں، اے منا بگراں ہمدا منا ٹکر ٹکر کناں کلاں۔ چماں سک انت پہ گوکا، گوک نی پیچ پشتا اوشتاتا چارگ انتی۔ شی بسر نہ، پرچے نہ سر رے، بسر۔ بسر ڈیڈارت کن، بسر پشنگ ہوائی ویل کن۔ او۔ گوشی گوک دست بندی پدا۔ یکیں رندا منا بچین، تو ہمے یکیں رندا منا بچین ہلاس۔ من نہ اصلاً قلم کاغذ کنو ترا داؤں۔ تو دی من گوں لنٹ خارش دیاں، تو گوں من گوں تو قول قرار کتگا، من وتی قول قرارا اوشتاتوں۔ من گوں پیچا پتر مشکل نے من سروں۔ بل نی اصلاً قلم و کاغذ کنو ترا لکھوں داؤں۔ یکیں رندا تو منا بچین، یکیں رندا منا بچین چہ گورکانی، شیرانی، ہپتارانی دستا، چہ پلنگانی گا۔ شان دستا یکیں رندا منا بچین، من دا زندگ و نہ سروں و نہ ڈیڈارت کنوں۔ یہ ہر تر بھروسہ نہیں۔ باندا تو پدا ہمے کارا کن، تو منوشے پیچا پتر۔ من پیچا کجا؟ من انگا پیچا نرستگ تو من چارتی ٹیٹ ٹارت شروع بیتاں۔ ہاں؟ تو کجا منا کلے پر روگا قول گپے گا؟ اشنا باقاعدہ امضا کنو، کاغذ کنو ترا دوں آؤ۔ نی من نہ سر روں، فقط او، اگہ من سرک بگیری من کلوں بس۔ ہمچو پہ کلگ ذریعہ چیا گڑا روں کوہانی پشتا یک جاگے گار یہ چیزے توکا وتی لنٹاں کمکے گوں دار چیزے لتاروں کہ من مسر روں۔ واجہ پدا گوک بیچارگا بزگا چارتی ارساں واجہ ٹپینان ریچگیں ٹپ ٹپ ہما کئی ارساں نہ مگر مچے۔ مگر مچے واجہ ارساں، واجہ ارس ریچگیں ارساں ٹپ ٹپیں ما واجہ رچگیں ارسی۔ گوکا پدا بزگ بیوش، بزگیں مئے ہمراہ بیتہ، انچو راہ ما آرتہ۔ بزگیں گرک چی بدرنتی، بزگ بی۔ گوک واجہ چہ پیچا چہ دراتک، دو سے گارتگی جت و کانٹ چیر داتاں، دو سے درچک سریں درچکانی چی سرینتاں گونڈیں وتی من درچکی لاتے گے شاک سرینتاں تو کانٹی گے چیر داتاں، زمین لگے گوں کانٹاں ننگار دئیگا و گارد گیرت کہ واجہ ہمشیں واجہ گرک و تولگ مولگ درست اتک شتاں تو ہر جانی بچینت۔ نی واجہ امضا و چے بیت؟ گوشی با چد بعد نی من نسر رو۔ گوشی بچار نسر رے؟ گوشی نہ۔ واجہ برات چی اودا کلی پچ نباں، اودا چی چی چطور کائیں ما و نزانیں۔ خیر۔ گوشی دا دقت بلے دا ہوا یہ واجہ چینچو دقتیں چاروں۔ یہ ہما نزدیک ہشت دقتیں۔ مشکل نے 10 دقت کنے نہ، کمتر و برات کشن شر نے ما والا۔ مئے واسطہ مشکل نے، مئے کرا وائی فائی، مئے کرا اگاں 35 نہ، اگاں 45 دقت بھی کہ کہتے ہیں۔ مئے کرا مسئلہ نے۔ نی اب برات گوشی مئے گورا پچ نہ باں، 10 دقت گیشتر مہ باں۔ او۔ شما اشیا گوش دارے دنا ودی سرگرم بے، یہ گوکے و ہر قصہ ہے نا۔ او۔ گوک ہر واجہ قول قرار کننت۔ گوک ہر قصہ۔ سلامت باتے۔ شما دنا ودی 8 دقت و نیم اشیا گوش دارے۔ دنا ودی گڑا ما دگہ توار بندے یک سگریٹ کول گپ ما پدا ما والی سگریٹ ہے نا۔ ما سگریٹ داں کشیں، چاہ وریں، گوٹے گرم دئیں۔ گڑا پدا پہ شما دگہ توار بندے جنیں انشاءاللہ۔ اے قصہ مزنیں نہ، اے گوشکندیں قصہ ہے نا۔ اے سک مزن نہ، اے گوشکند انشاءاللہ کہ دو سئے توار بندا گیشتر نہ بان گوشکند۔ سلامت باتی، اللہ میاری۔ اے ہمشی 9 دقتی ہے نا، 9 دقتی، دو دانہ 9 دقتی جنے انشاءاللہ خلاص بی۔ سلامت باتی۔ اللہ میارے، اللہ حافظ۔ او 9 دقت بی، 9 دقت و ربع، 9 دقت و 15 ثانیہ بگر۔ او۔ سلامت باتی۔ اللہ میارے، اللہ حافظ۔ پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں نام ءَ۔ واجہ القصہ۔ نی شما براتانے، نی ہمشہ واجہ ہر پدا قول قرار کو گوں گوکا کہ نی من واجہ نسر روں۔ اشی بچا ہر تو ما زانو تئی عادت ءَ تو مجبور ئے۔ گوشی واجہ ما عادت ءَ مجبور آں، بل نہ سروں، اگاں اے رندا اگاں ما سرت، تو منا ویل کن، بلی گو تو بلی منا گورک و ہپتر بلی دراں۔ گوشی اے رندا من ترا بچنو، اگاں اے رندا رند تو اے کار کو، من ترا ویل کن، بلی دراں دورے دے، من تئی کارا کار نہیں، من مجبور وت جانا چے، بلی دراں دورے دے۔ او۔ او گوشی، اے رندا من ترا بچنو۔ بیچارہ واجہ گوکا کارت کرتے کو، کانٹ چیر داتن یا درچکی، یا درچکی چہ بنا واپینتی، اے دیمی دور دا شاخ آ دیما۔ واجہ گورکاں چارے درچکا وجی ما سرے جم جم۔ گورک واجہ تاتکاں۔ گورک گولڑ مولڑ داتی، گورک گولڑی بازیں گونتی۔ اولا گورکاں چمکاش اے دیم آ دیم گوشت کہ ہرا دریں وریں لاپ مہمانی کنے شپی۔ چارتی نا بابا، اے ہما ناکو پلان ءِ کروس ءِ قصہ ایں۔ ناکو پلان ءِ کروس ءِ قصہ شما اشکتا نا کہ شرابی ورنتی نا۔ او، نی کہ کمکے مانی دم۔ ناکو پلان ودا ہمسایگ بی، بزاں شموشتگی کم تا مرچی مرگا بچن تیر بکن۔ او، سوندئی بکن۔ شموشتہ ایر نہ کتا گورک، واجہ روت کچرہ کنڈیا۔ چی ٹوکری نان مانی چناں وروں، شرابی کائیں گرانتی کشانتی۔ سیر من چونڈیں ہمیں ناکو پلان ءَ دئیں، شو بزگیں یار دعا ہیرے کن۔ مرگ صاحب وتیں چونڈے دیاں دیش دعا ہیرے کن۔ ناکو پلان شپ نیما دروازگ ءَ جناں، ناکو پلان گوشی مرچی روچ چہ کجونگو در اتکا؟ مرگ گوشت پہ شما پرمارتا۔ من چنچو سال من علاقہ نشتگوں، اشکے نگن کس کسا نداں۔ مرگ گوشت پرچ مرچی پرمارتا، مرچی من نزان روچ چہ کجونگو در اتکا۔ نہ تو اے بازار مردم چے نہ بیتگاں، مرگ گوشت مردم بدیں۔ پدا نی جست کن بابا نان مان نے، گوشے اب ناکو پلان شپ کروڑ بجا نان لوٹے۔ برو بوسے ٹکر مکرے چار بور۔ مرگا ہشکیں گوشتا ورا، ایشی لائق ہیں تو گو نانا چی کنے گوشی۔ واجہ ناکو پلان دروازگ بندی، شام ٹیٹیں جا مرگے ہو۔ خوشحال بی مرچی بازار مردم منا مرگ گوشت داتا۔ بلے ناکو پلان وت، او، آ کیا کئیں درباند اپریکی ءَ و زمانگ ءَ ٹگ ہمے تاں وقار دانش رنگے نہ دراتکاں۔ اولا درباند اپریکی بیتا ٹگ زمان قدیم ءَ۔ وت منا گانا ءَ پر کتا ٹگی فلم ءَ دیم داتا نا۔ و یکے ہمے ناکو پلان بیتا۔ ہمے درباند اپریکی نہ شعر جتگ تی 99 روپے ککڑیں، پشیا بورتا وارتا، پشیا بورتا وارتا، کچکا گٹ پاتکا۔ او۔ شما اگہ آئیاں لوٹے، آئیاں پہ شما اگہ زانیت، و ہے شما اشکتا گڑ چارتا گڑ بلتی۔ ہمے ہرے گا جنے، ہرے گوکے نے۔ واجہ نی۔ واجہ ہرا بچینی بیچارہ گوک نی کاری تی۔ شی یاد بے اودے مرگا تے من ترا بڈا کت آرت، گوشی ہاو، تئی نیکی ہم بادیں۔ گوشی بلے اے رندا ہم من تی جان بچینت۔ اگہ پدا تو اے کار کو گڑا من ترا ویل کنوں، تو بزانے، بزان من ہر روز ترا بچینت نہ کنوں، من مجبور وتی جانا چہ من ترا گوشاں۔ تو گوں من گون ئے، من تو دو نفریں، یکے چہ دو بہتریں۔ منی کرا گون ئے گوں، گپ مپ جنیں، من تہنا نہ اوں۔ بہتریں نہ، گپ مپ جنیں، بلے کش کریں، دو نفر بیں شرتریں۔ بلے انچیں جاگے باز بیاں، منی گوک ہچ کت نہ کناں، مجبور وتی جانا چہ گڑا مجبور وتی جانا ویل کنوں دگہ۔ گوشی نہ، نی نہ سروں، او، نی نہ سروں، قول قرار کنوں، نہ سروں۔ گوشی نہ سرے نہ ڈیرتینے۔ اگہ سرین تے ہن ڈیرتین تے گڑا تی کار خیر نہ او۔ ویل کنم من گورکان دپہ دو منی گورک ہمدا درن تو ویل کناں او۔ گڑا ڈیٹ ڈاٹ تو گڑا بکنو پتا۔ نی واجہ قول قرار کن ہر بیچارہ واجہ ڈیٹ ڈاٹ تا بل واجہ ہمش تکرار مکن، ولی مارے شمشی وت ذاتا چہ مجبور ہیں۔ ما ہمیں وڑے چے کنیں دگہ ما کسا گونڈین مجبور ہیں کمو تاپ پیچی دیں قول گپے گا۔ بلی کم مستر بی نا۔ مسالے جنیں۔ نبی ہمچو بنگالی برنج ایڈ کنے، بے مسالہ ہے نا۔ واجہ رفتن یا جائے، یا گاری چیزی درگے، مچ چین جائے۔ رفت وپت ہمودا۔ اے دگہ روچ پدا شتن پہ چرگا۔ آپ وارت رفتن و چرتو۔ یک دو روچ انچو ہمراہ بجن تو۔ تو نے ہر دم مسر وش نبی۔ عادت کتا۔ ہر کا وتی ذاتا رو نا۔ ہر کا پہ وتی ذاتا۔ بتل ہما نوشن آخر گرگ زادہ گرگ شود، گرچہ با آدمی بزرگ شود۔ نا؟ ہر کا وتی ذاتا نا۔ نی واجہ ہر ہفتگے 10 روچ پدا واجہ گوک ہمراہ بی، گوکی با سر سبزیں جاگہ وارت، لاپ زیڈی انچو پریں درتکا ڈنا۔ اصلا وترا داشت نہ کن، ہرچی لوٹی بسری۔ و سرگ بجن، گوکا چاری و چماں پدا جال کن۔ چی ہاں؟ گوشی واجہ لوٹے سرگے بجنم، بلے من گوں تو قول قرار کتا۔ بچار لنٹاں مانتانی کوہ، اے درچکا، آ سنگا کہ لنٹانی ہارشتا۔ گوشی بروتیں واجہ، مانی وتی آتو ذات میں ہمشیں۔ من ہرچی وتا دلا بداروں پدا ہم دل دارگ نبی۔ نی نزانوں گور کن دراں تو بکنوں۔ گوشی تو ما زانوں تئی ذات ہمشیں نا۔ اگہ ہرچی تو دلا بدارے، سرگ ما زانوں تو آخر سر رے۔ برے کوہ پشتا تو بچا کش کرا ایدے مادے ما بچا کس نی۔ یک تو سر گونڈکیں بجان، مزنیں مجان، دپ خارش تو پدا بیا۔ سبزی مبزی بچن بار۔ شو واجہ ہمیں وڑا کنو۔ شو واجہ کوئی کہ پشتا و ایدے مادے ما چارتی کس نی۔ وتی من سرگے لوٹتی گونڈے بجان، گونڈے تو کوہیں جنگلیں گیابانیں واجہ۔ سرگ آواز واجہ رست ہمدا کش کرا ہمیں سلام ملمبان چیرا بزن لاتی گرک واجہ ہستا۔ گرک واجہ سرک پاسک کو گرک نو ہفتانے ہر نیمگا چارتی رچیت تو کئے۔ شی ہاں۔ شی واجہ شی من گپتگے نی نزانو چے بکنو۔ شی من ترا گو کمبا مسر۔ دید دارت من کا مسر، بل تو گوش موتی آرتا مجبور من نی ترا چطور کنو۔ واجہ منی ذات انچین، یعنی گورکن شے سربانا منی اتکن۔ من لوٹیں یواش بسر رون، پدان سرگ بیت زانہ نبی۔ منی ذات ہمشی، من چطور کنم؟ منی ذات ہرے۔ مگہ ہر چی بکنو، ہر چی وترا بدارو، من لوٹے کسانے سرگے بجنو، مزنے سرگے بیت۔ او۔ نی۔ شو واجہ اونا بچے نوشی بچے نا، نی، نی۔ ما پیسرا چیا ترا ادا ما دیم the? ما و زانت۔ ما رو آ کوک سرا رندا ہرچی کنے بکن۔ او ہرچی سر بسر تی آ زندگی آخر روچے مرچی۔ ہرچی سر کنے بسر کہ ترا نی درائیں۔ شو واجہ من نہ بچے نے گوشی نہ۔ من ترا مرچی ببچنو، باند تو پدا انچو کنے۔ شو واجہ اے وڑا نہ کنو، گوشی تئی خاطر تو دی مشتوں کو پشتا۔ شو گندگا من ترا دی، بلے بازاں من کجامی دیما بداروں؟ شو واجہ زورے بجا من دلا ارمانے ممانی۔ واجہ وت گوک ہرا اے دیما لگت کوئی جا گوک آ نیمگا سرتی ہو۔ وتارا گارت گیرت لاتے گوکاں جا واجہ وت کانٹ اے دیما آ دیما چیک مان ترین۔ نا بابا کجا مزنیں رمگی ہاں۔ گوک شن دیما داشت کن واجہ آتک ہر لاپ درت۔ دور ایک واجہ گور کو۔ ہر لاپ درت و گوک شریں تہ وتی کار کو۔ او۔ تئی کار ہمیشہ بیت تو ہلاس۔ گوکہ واجہ جان بچت، گوکہ و جان بچیں تو ہری درائیں تو ویل کنان۔ نی واجہ مادا ہمدا گوک ہر درائیں۔ قصہ ہمیں گوک ہرے گا کہ وتا داشتی نکو۔ یہ در اصل قصہ ما قصہ خلاصہ ہیں پہ شما واسطہ کاروں نا۔ ما در اصل یا زمانگے دبئی اتیں، پیسرا یک رندے گپ من دبئی کتا کہ من دبئی اشتگوں۔ ما دبئی اتیں، سنگتے ہمودا میں ہمسایگا، مردمی ہمسایگا ہمودا میں۔ ہمسایگا تو مانی ہر شپ ہمیشہ اتکا ہمے ہمودا من نشتہ شپا دیوان کتا وان متا۔ اول آزری بہ ڈرائیور آئی، پٹھانی ء ڈرائیور افغانی ء ہمودا رانندہ ء ہمے زریبہ، زریبہ کار چے نیست گڑا ارباب ہمشیں اشی کہ پورمینی کو، پورمینی ہم کو رانندہ ہم وجہ ہمے زریبہ رانندہ ہم پورمینی ہم، پورمینی سرکارگر نا۔ نی مرد کا سرکارگر بو، نی ہچی نبی، مارا تحویل نگے۔ مرد اول ہر شپ دیوان جاگے ہمودا مئے گورا ہمودا ہر شپ ات۔ دیوان کو، کسے کو، مثلاً برے برے لیب کو، پتائی جا سرگرمی، نہ، ٹیم پاس۔ وجہ نی لاپ کہ سیر بی بقول حاجی مئے گورا ہستم، ما آئی ہمیشہ ہمراہتیں۔ ما ملائی تو حاجی، حاجی ملا ما چون نامدپ بیتگتیں لیگوا۔ کہ حاجی مولا دوئیں ہمراہیں باریں کجا روان۔ نی ما دوئیں سنگت تیں، پارٹی تیں حاجی مولا وجہ۔ نی آ حاجی یا، آ پٹھانا حاجی یا، بلے آ یعنی اولا ڈرائیور یا رندا کہ وتنا فورمین بو سرکارگر، نی چاری نہ روگ آگ نہ، نی مارا تحویل نگیری۔ نی ہمشی گڑا حاجی ہمیں قصہ جانا۔ چی بابا مردمے کہ لاپ سیر بی، گڑا گریباں پجا نیاری زانے۔ او، نی لاپ سیر مارا کجا تحویل گری گوشی۔ گڑا ہمشی گوکہ ہر قصہ ای جا۔ سلامت باتے۔ لہتے مردم ہنچو نہ، لہتے مردم درو یک نہ، نہ۔ لہتے لاپ سیر بی، ایدے مادیں کہ چی بیت، نی آ قدیمی مردمان فراموش کن، جدیدیں مردمان دنبا تری نہ۔ او، گریم قدیمیاں فراموش کن۔ سلامت باتے۔ اللہ شمارا سلامت کن۔ یہ وجہ گوکہ ہر قصہ بیت تو پٹھان مثال داتگا حاجی۔ سلامت باتے۔ اللہ شمارا سلامت کن۔ ایک قصہ وجہ ما ادا ہمدا گونا تو خلاص بیت۔ من خیال نہیں وجہ کلپ مزن بی ما اشکا منی کلا اشکا لیس دیں یہ دیما بقول واجہ لیس دیں آ دیما۔ قصہ واجہ ہمدا گونا ہمشہ آئی ہمشہ چی کتو۔ ہلاس بی۔ گوک و ہمشہ ارے درد قصہ ہمدا گونا تو۔ ہر شو بیچارہ گوک ہم چی بوش برو برو آتے موت کار دنبا۔ وتی ذات ء گا نہ۔ سلامت باتے واجہ قصہ ہلاس بی مارا ہمشہ۔ گوکا دا زر زر مکو ہر ہر مردا چر۔ لیٹ گئے واجہ ہمیں رودا مو ما دا ہمچکا واجہ گونتے۔ خلاصہ ای کنے ہمچکا گونتے میں قصہ واجہ ہلاس بی۔ سلامت باتے۔ اللہ شمارا سلامت کن۔ اللہ میرے، اللہ حافظ۔ او بچائی من چارتے 12 دقت بیتا۔ ماشا 10 دقت گیشتر نہ جنے، بلے باز مزن بیرند۔ سلامت باتے، اللہ میرے، اللہ۔